رحمت اللہ وبرکاتہ الحمد للہ الحمد للہ نحمدہ نستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد
فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا يقتل في سبيل الله في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ احکم الحاکمین دی بابرکت ذات واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو رب العالمین اپنے بندیاں نو انعام یافتہ لوگاں دے اندر شمار کرنا چاہندا ہے انعام یافتہ لوگ بڑی عظمت دے حامل نے انبیاء صدیق شہید اور نیک لوگ اللہ ذوالجلال نے انہاں دا شمار انعام یافتہ لوگاں دے اندر فرما دتا ہے حقیقتاً دیکھے آ جائے محرم دا مہینہ آمد آمد اسلامی سال دا اے آخری مہینہ گزردا جا رہا ہے آخری
ਮਹੀਨਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਸਤੇ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦਾ ਸਬੱਬ ਬਣਿਆ, ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਮਹੀਨਾ ਮੁਹੱਰਮ ਦਾ ਆ ਰਿਹਾ। ਇਹਦੀ ਯਕਮ ਮੁਹੱਰਮ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਦਮ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਅਖੀਰ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਨਾਲ ਗੁਜ਼ਰਿਆ ਔਰ ਇਸਲਾਮੀ ਸਾਲ ਦਾ ਆਗਾਜ਼ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਤੋਂ ਹੋਇਆ। ਹਕੀਕਤਨ ਸ਼ਹਾਦਤ ਇੱਕ ਬਹੁਤ ਅਜ਼ੀਮ ਮਨਸਬ ਹੈ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। ਜ਼ਾਲਿਕਾ ਫਜ਼ਲੁਲਾਹ ਯੂਤੀ ਹੈ ਮੈਂ ਅਸ਼ਾ, ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਹੈ, ਅੱਲਾ ਜਿਹਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵੇ। ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਔਰ ਪਰਵਾਨੇ ਹਰ ਮੌਕੇ ਤੇ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਲੇਕਿਨ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਵੀ ਮੁਕੱਦਰਾਂ ਨਾਲ ਹੀ ਆਉਂਦੀ ਏ। ਹਜ਼ਰਤ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਕਿਹੜੀ ਜੰਗ ਏ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਸ਼ਾਮਲ ਨਹੀਂ ਹੋਏ, ਇੰਜ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟੇ ਨੇ ਤੇ ਜ਼ਾਰੋ ਕਿਤਾਰ ਰੋ ਰਹੇ ਨੇ, ਸਿਹਾਬਾ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਨੇ, ਆਉਂਦੇ ਨੇ ਖਾਲਿਦ ਗੱਲ ਕੀ ਏ, ਜ਼ਾਰੋ ਕਿਤਾਰ ਹੀ ਰੋ ਰਹੇ ਹੋ, ਤੁਸਾਂ ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹੀਆਂ, ਤੁਸਾਂ ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਜਿਹਾਦ ਫਰਮਾਇਆ, ਪੈਗੰਬਰੇ ਜ਼ਮਾਨ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਨੇਕ ਅਮਲ ਫਰਮਾਏ ਨੇ, ਤੁਸਾਂ ਕਿਉਂ ਜ਼ਾਰੋ ਕਿਤਾਰ ਰੋਂਦੇ ਜਾ ਰਹੇ ਹੋ। ਹਜ਼ਰਤ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਬੜੀ ਆਰਜ਼ੂ ਕੀਤੀ ਏ, ਆਪਣੇ ਮਾਲਿਕ ਦੇ ਕੋਲੋਂ ਬੜੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਪਰ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਵੀ ਅਤਾ ਕਰਦਾ ਤੇ ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਹੀ ਅਤਾ ਕਰਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਖਾਲਿਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਈ ਜੰਗਾਂ ਐਸੀਆਂ ਗੁਜ਼ਰੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਲੜਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਮੈਂ ਲੜਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਮੇਰੇ ਜਿਸਮ ਦਾ ਕੋਈ ਹਿੱਸਾ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਕਿਸੇ ਤੀਰ ਤੇ ਤਲਵਾਰ ਦਾ ਜ਼ਖਮ ਨਾ ਲੱਗਿਆ ਹੋਏ। ਇਤਨਾ ਬਹਾਦਰ, ਇਤਨਾ ਦਲੇਰ ਹਜ਼ਰਤ ਖਾਲਿਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਆਖਰ ਰੋਣਾ ਕਿਸ ਗੱਲ ਦਾ ਏ? ਫਰਮਾਇਆ, ਜੰਗਾਂ ਵਿੱਚ ਗਿਆ, ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਕਤਲ ਕੀਤਾ, ਸਭ ਕੁਝ ਕੀਤਾ, ਲੇਕਿਨ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਨਾ ਮਿਲੀ। ਅੱਜ ਮੈਂ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਹੀ ਫੌਤ ਹੋ ਰਿਹਾ ਵਾਂ, ਮੈਨੂੰ ਅਫਸੋਸ ਇਸ ਬਾਤ ਦਾ ਆਉਂਦਾ ਕਿ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਨਾ ਮਿਲ ਸਕੀ। ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਅੱਲਾਹ ਜੀ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਔਰ ਕੁਰਾਨ ਨੇ ਵੀ ਇਸੇ ਵਾਸਤੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, ਵਲਾ ਤਕੂਲੋ ਲੈ ਮੈਂ ਯੋਗ ਤਾਲੋ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾ, ਵਲਾ ਤਕੂਲੋ ਲੈ ਮੈਂ ਯੋਗ ਤਾਲੋ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾ ਹੈ ਅਮਵਾਤ ਬਲ ਆਹਿਆ ਉਲ ਵਲਾ ਕਿਲਾ ਤਸ਼ਵਰੂ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਗੋ, ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਣ, ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਣ, ਅੱਲਾ ਨੇ ਡਿਗਰੀ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਬੜੀ ਆਲਾ ਅਤਾ ਫਰਮਾਈ ਏ, ਅੱਲਾ ਨੇ ਮਨਸਬ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਬੜਾ ਆਲਾ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਮਰ ਜਾਏ, ਫਰਮਾਇਆ ਮਈਅਤ ਕਹਿ ਲਿਆ ਜੇ,
خطیب فوت ہو جائے، میت کہہ لے آجے، فقیہ فوت ہو جائے، فرمایا میت کہہ لے آجے، وڈا فوت ہو جائے، میت کہہ لے آجے، چھوٹا مر جائے، میت کہہ لے آجے، لوگو جیڑا اللہ دی راہ دے اندر شہید کر دیتا جائے، اللہ اینو کہنا تے اسا کی کہنا ہے؟ اللہ فرماندے نے اینو میت نہیں کہنا، میت نہیں کہنا، اللہ آکھنا کی ہے؟ فیصلہ رب دے قرآن نے فرما دیتا ہے، اللہ فرمایا والا تقولو سبحان اللہ سبحان اللہ، اللہ نے شہید نو کیسا منصب عطا فرمایا، والا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات، فرمایا جیڑا اللہ دی راہ دے اندر قتل کر دیتا جائے، اللہ دی راہ دے اندر شہید کر دیتا جائے، نو مردہ نہ آکھیا کرو، بل احیاء ال بلکہ او زندہ ہے، ولا کلا تشورو، اللہ جل جلال فرماندے نے اونو مردہ نہیں کہنا، شہید دا منصب ہے، فرمایا اینو مردہ نہیں کہنا بلکہ اے زندہ ہے، اللہ زندہ کیویں دا ہے؟ اے لاہوری پوچھ دے نے زندہ کیویں دا ہے؟ ساڈے ورگائی زندہ ہے، فرمایا نانا والا کلا تشورو، فرمایا تو آڈے علم اندر نہیں، تو آنو شعور نہیں، او کس حال دے اندر زندہ ہے؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس ایدی تفسیر بیان کر دیا ہویا، فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے، میرے صحابیوں جیڑا بندہ اللہ دی راہ دے اندر قتل کیتا جاندا ہے، اللہ دی راہ دے اندر شہید کر دیتا جاندا ہے، فرمایا اے لوگ اے شہدا دیاں روحاں، اللہ نے انہاں نوں بڑیاں عظمتاں نال نوازے آئے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے جیڑیاں شہیداں دیاں روحاں نے، اے اللہ ذل جلال دے عرش دے نال کندیلاں نال لمکے تے لٹکے رات بسر کر دیاں نے، سبحان اللہ مقام کتنا بڑا ہے، اللہ ذل جلال نے شہید نو کتنا بڑا منصب عطا فرمایا، اور انعام یافتہ لوگاں دے اندر شمار فرمایا، اللہ فرمایا ان عمل اللہ علیہم من النبیین وصدیقین وشہداء وصالحین وحسن اولئک رفیقاں، اللہ جل جلال نے مقام و منصب جیڑا شہید نو عطا فرمایا، میرے پاک پیغمبر دے جان سار، آمینہ دے لال دے پروانے تے دیوانے آن، میرے پاک پیغمبر دے اشارے تے اپنیا گردنا دا خون بہا دیتا ہے، میرے آقا نے اشارہ فرمایا، اس اشارے تے صحابہ کٹ گیا نے، او نا کچھ نہیں ویکھیا، نہ مالو دولت دیکھے آئے، نہ اپنیاں پکیاں فصلہ دیکھیاں نے، نہ اپنے پکے باغ دیکھے نے، حکم آمینہ دے لال دا آگیا تے کٹ گیا نے، اور ٹٹوں پکھے تے پیروں ننگے، اور ٹٹوں پکھے تے پیروں ننگے، اور بدن دوالے لیران، اے
ਨਾਲ ਨਬੀ ਦੇ ਦੌੜੇ ਜਾਵਲ ਨਾਲ ਨਬੀ ਦੇ ਦੌੜੇ ਜਾਵਲ ਕਾਰਨ ਜੰਗ ਸਰੀਰ ਭੁੱਖ ਲੱਗੇ ਤੇ ਪੱਤਰ ਦਰਖਤਾਂ ਭੁੱਖ ਲੱਗੇ ਤੇ ਪੱਤਰ ਦਰਖਤਾਂ ਨਾਲ ਸ਼ਤਾਬੀ ਖਾਂਦੇ ਜਿਸ ਦਮ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਂਦੇ ਜਿਸ ਦਮ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਂਦੇ ਫਾਕੇ ਯਾਦ ਨ ਰਹਿੰਦੇ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਸੱਚ ਫਰਮਾਇਆ ਵਲਾ ਤਕੂਲੂ ਲਮਈ ਉਕਤਲੋ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾਹ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾਹ ਅਮਵਾਤ ਬਲ ਆਹਿਆ ਉਨ ਵਲਾ ਕਿਲਾ ਤਸ਼ਵਰੂ ਔਰ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਦੀ ਜ਼ਾਤ ਉਹ ਜ਼ਾਤ ਮੇਰੇ ਆਕਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਆ ਗਏ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੋ ਤਾਲਾ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਏ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਖਿਲਾਫਤ ਇਸ ਗੈ ਗੁਜ਼ਰੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਇਸਲਾਮ ਦਾ ਜਿਹੜਾ ਪੱਲਾ ਇੰਜ ਹਿੱਲ ਰਿਹਾ ਸੀ ਇਸ ਹਾਲ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਆ ਕੇ ਸੰਭਾਲਿਆ ਖਿਲਾਫਤ ਕਦਮ ਰੱਖਿਆ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਪਸੀਨ ਗੋਈ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਆਪ ਫਰਮਾ ਗਏ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਵੀ ਨੇ ਨਾਲ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਏ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤੇ ਉਸਮਾਨ ਵੀ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮ ਅਜਮਾਈਨ ਅੱਜ ਉਹਦ ਪਹਾੜ ਤੇ ਚੜ ਗਏ ਨੇ ਕਿਹੜਾ ਉਹਦ ਪਹਾੜ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਹਾਜ਼ਾ ਜਬਲ ਯੁਹਿੱਬੁਨਾ ਵਨੁਹਿੱਬੁਹੁ ਵਾ ਪਹਾੜ ਦੀਆਂ ਕੈਂਕਰੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਅਜ਼ਮਤ ਵਾਲੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਉਹਨਾਂ ਕੈਂਕਰੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਉਹਦ ਪਹਾੜ ਦੀਆਂ ਕੈਂਕਰੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਾਜ਼ਾ ਜਬਲ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਉਹਦ ਪਹਾੜ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾਇਆ ਹਾਜ਼ਾ ਜਬਲ ਯੁਹਿੱਬੁਨਾ ਵਨੁਹਿੱਬੁਹੁ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਹਾਬੀਓ ਐ ਉਹਦ ਪਹਾੜ ਸਾਡੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਤੇ ਅਸੀਂ ਇਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨੇ ਆ ਯਾਰੋ ਕੈਸੇ ਅਜ਼ੀਮ ਕੈਂਕਰ ਹੋਣਗੇ ਹੈ ਉਹਦ ਪਹਾੜ ਦੇ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਦੇਖਣਾ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ ਉਹ ਕੈਸੇ ਪੱਥਰ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰਦੇ ਹੋਣਗੇ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਇਹ ਪਹਾੜ ਸਾਡੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਹੈ ਓਏ ਪਹਾੜ ਉਹਦ ਪਹਾੜ ਇਕੱਲੇ ਨਬੀ ਨਾਲ ਨਹੀਂ ਮੇਰੇ ਆਕਾ ਜਮਾ ਦਾ ਸੀਗਾ ਫਰਮਾਇਆ ਹਾਏ ਹਾਏ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਫਰਮਾਨ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਉਹਦ ਪਹਾੜ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਉਹਦ ਪਹਾੜ ਮੇਰੇ ਫਾਰੂਕ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਉਹਦ ਪਹਾੜ ਮੇਰੇ ਉਸਮਾਨ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਉਹਦ ਪਹਾੜ ਅਲੀ ਜੁਲ ਮੁਰਤਜ਼ਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਉਹਦ ਪਹਾੜ ਅਹਿਲੇ ਬੈਤ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਇਹ ਉਹਦ ਪਹਾੜ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ ਜੇ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਨਾਲ ਉਹਦ ਪਹਾੜ ਪਿਆਰ ਕਰਦਾ ਤੇ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਵੀ ਉਹਦ ਪਹਾੜ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ
میرے آقا چڑھ گئے احد پہاڑ تے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم احد پہاڑ تے چڑھ گیا. ابو بکر وی نال عمر عثمان وی نال نے رضوان اللہ علیہ مجمعین احد تے چڑھ گئے تے احد ہلن لگ پیا. احد جنبش وچ آیا احد حرکت وچ آیا. یارو احد حرکت وچ کیوں نہ آئے؟ احد نو خوشی اینی آئی ہے کہ اج میرے تے اللہ دا نبی چڑھ گیا ہے تے ابو بکر تے عمر عثمان چڑھ گئے نے. اے نیک ہستیاں جدو احد پہاڑ تے چڑھیاں نا تے احد ہلیا جنبش وچ آیا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے آقا نے اپنا قدم مبارک احد تے ماریا. سبحان اللہ. اللہ دے نبی نے اپنا قدم احد تے ماریا تے نال ہی میرے آقا فرماندے نے اس بت احد احد رک جا احد ٹھہر جا اس بت احد فإنما علی النبی و صدیق و شہید اللہ دے نبی فرماندے نے احد رک جا ہل نہ احد ٹھہر جا تینوں پتہ نہیں ایک تیرے تے نبی جا رہے آئے ایک تیرے تے صدیق جا رہے آئے تے دو تیرے تے شہید جا رہے نے. شہید دو کیڑے کیڑے؟ ایک حضرت عمر شہید ہے تے ایک حضرت عثمان شہید ہے رضی اللہ تعالی عنہما. حضرت عمر دی شہادت دیاں پسین گوئیاں میرے آقا اپنی زندگی دے اندر فرما گئے. حضرت عمر دی خلافت دا وقت آیا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ بڑیاں فتوحات اللہ دی رحمت نہ ہوئیاں بڑے سلطنتاں ود گئیاں علاقے فتح ہو گیا. حضرت عمر دے دور اندر مصر وی فتح ہویا. حضرت عمر دے دور اندر اسکندریہ وی فتح ہویا بڑے بڑے علاقے فتح ہو گیا. حضرت عمر نے ویکھے آئے علاقے بڑے فتح ہو گیا نے علاقے بڑے فتح کر لینے جدھر حضرت عمر دی فوج جاندی ہے علاقے آندے علاقے فتح ہندے جا رہے نے. امیر المومنین فتح دیاں خوشخبریاں مل دیاں جا رہی ہیں. اللہ اللہ ایسا اسلام دا جرنیل حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک موقع آیا حاجت کرن واسطے جا رہے نے ساتھی وی نال نے. حج کر کے جدو واپس آئے انج رستے دے اندر آ رہے نے انج شام پہ جاندی ہے. جدو شام ہوئی نا امیر المومنین فرماندے نے ساتھیو سانو ایتھے آرام کر لینا چاہیدا ہے اسی تھکے ٹوٹے آئے سانو ایتھے سکون کر لینا چاہیدا ہے. ساتھی آندے نے حضرت عمر جیویں آندے ہون امیر المومنین جیویں حکم فرماندے ہون. حضرت عمر فرماندے نے اج رات ایتھے ہی ٹھہرنا ہے. عمر میں تیری عظمت تو صدقے جاواں لوگو امیر ہووے تے انج دار خلیفہ ہووے تے انج دار اپنے اپنے بسترے تیار کر دے جا رہے نے. حضرت عمر چھوٹیاں چھوٹیاں ایک کینکریاں کٹھیاں کر دے جا رہے نے بستر بنان دے جا رہے نے. سرانا کول کوئی نہیں اے بستر کول کوئی نہیں اے کینکریاں دا بستر بنا کے تے ایک پتھر لے کے عمر رات نو لیٹ گیا ہے.
عمر میں تیری عظمت تو صدقے جاواں، اے عمر لیٹ گیا نا، انج جدوں لیٹیا تے نظر آسمان تے پہ گئیاں، جدوں نظر آسمان تے پئیاں نا تے آسمان وال ویندے نے چن چمکدا اے، حضرت عمر دیاں اکھاں چوں پانی آیا، اپنی زندگی دی مثال چن دی مثال دین لگے نے، زاروں کے تار روئی جاندے نے، زاروں کے تار اکھاں چوں آنسو بہائی جاندے نے، اللہ ذل جلال دی قسم حضرت عمر رضی اللہ تعالی عنہ انج آسمان دے چن وال دیکھے آئے، اپنے دل وچ خیال کردے نے، اپنے دل دے اندر ایک فکر رکھدے نے، آندے نے عمر تیری مثال تے چن دی مثال، چن دی دو چار تاریخ ہوندی ہے، پھر اپنی جوبن تے آندے ہیں، پھیریاں ایدیاں آخری ڈیٹا ہوندیاں نے، فرماندے نے عمر تیری مثال تے چن دی مثال، جدو چن دے ابتدائی ایام ہوندے نے، فرمایا روشنی چن دی تھوڑی ہوندی ہے، جدوں 14-15 تاریخ ہوندی ہے، یہ اپنی جوبن وچ آندا ہے، اپنی روشنیاں دکھاندا ہے، جدوں آخری ڈیٹا وچ جاندا ہے، یہ دیاں روشنیاں پھر مد پی جاندیاں نے، فرماندے نے عمر تیری وی مثال چن دی مثال ہے، عمر نے اپنا بچپن گزار لیا، عمر نے اپنا لڑکپن گزار لیا، عمر نے اپنی جوبن جوانی گزار لئی، اج عمر دے کندے تھک گئے نے تے 2.5 لاکھ مربع میل دا حکمران، عمر میں تیری عظمت تو صدقے جاواں، 2.5 لاکھ مربع میل دا حکمران، حضرت عمر فاروق نے انج لیٹیاں لیٹیاں، انج لیٹیاں لیٹیاں اکھاں جو پانی آیا، اللہ ذل جلال دے سامنے ہاتھ چک لیندے نے، آندے نے اللہم ارزقنی، اللہ عمر نے بچپن گزار لے آئے، اللہ عمر نے جوانی گزار لئیے، اللہ عمر نے بڑھاپا گزار لے آئے، عرشاں دے مالک اے عمر تیرے کولو اکو ہی تمنا تے آرزو کردا اے، عرشاں تو آواز آندی ہوئے گی، اے پیارے عمر منگنا میرے کولو جو منگنا اے، یارو عمر اللہ دا ولی وی اے تے نبی دا صحابی وی اے، اللہ دا پیارا وی ہے، اللہ دا ولی وی ہے، حضرت عمر نو آواز آندی ہے، رب العالمین فرماندے ہون گے، عمر منگنا میرے کولو کی منگنا ہے، حضرت عمر نے مال نہیں منگیا، حضرت عمر نے بغاوت دا سوال نہیں کیتا، اللہ ذل جلال دے کولو ہی کوئی شے منگ لئی، فرماندے نے اللہ مرزقنی، اللہ مرزقنی شہادتن فی سبیل کا، سبحان اللہ، عمر نے کیسی دعا دی خواہش کی تھی ہے، عمر نے کیسی دعا دی تمنا فرمائی ہے، فرماندے نے اللہم ارزقنی شہادتن فی سبیل کا وجعل موتی، وجعل موتی فی بلد رسول کا، اللہ عمر تیرے کولو کچھ نہیں منگدا، عمر منگدا تے تیرے کولو شہادت دی موت منگدا، عمر شہادت دی اللہ فرماندے ان کے عمر شہادت دی موت مانگنا، فرمایا ہاں ربا شہادت دی موت مانگنا، تے موت بھی آئے تے نبی دے شہر مدینے وچ آئے، موت بھی آئے شہادت دی آئے نبی دے شہر مدینے وچ آئے، یارو ایک سوال پیدا ہوندا ہے، اللہ اللہ، مدینہ امن والا شہر ہے،
ਇਹਦੇ ਅੰਦਰ ਸਕੂਨ ਹੀ ਸਕੂਨ ਹੈ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ, ਸ਼ਹਾਦਤ ਤੇ ਉੱਥੇ ਮਿਲਦੀ ਹੈ ਜਿੱਥੇ ਕਾਫਰਾਂ ਨਾਲ ਜੰਗ ਲੱਗੀ ਹੋਏ। ਮਦੀਨਾ ਤੇ ਅਮਨ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੈ। ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਉਮਰ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਮੰਗੀ ਹੈ, ਨਬੀ ਦੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਮੰਗੀ ਹੈ, ਤੇ ਮੈਂ ਰੱਬ ਵੇਖ ਤੇਰੇ ਤੇ ਇਨਾਮ ਕਰਨਾ ਵਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਇਨਾਮ ਕਰਨਾ ਵਾ, ਮੈਂ ਰੱਬ ਤੈਨੂੰ ਮੌਤ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਹੀ ਨਹੀਂ ਦੇਵਾਂਗਾ, ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਨਸੀਬ ਕਰਾਂਗਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕੈਸੀ ਮੌਤ ਹੈ! ਨਬੀ ਦੇ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਆਈ, ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆਈ, ਤੇ ਨਬੀ ਦੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਆਈ। ਇਹ ਉਹ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਉਹ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ, ਮਾ ਬਈ ਨਾ ਬੈਤੀ, ਮਾ ਬਈ ਨਾ ਬੈਤੀ ਵਾ ਮਿੰਬਰੀ ਰੌਜ਼ਾ ਤੋਂ ਮੇਰੇ ਆਜ਼ਿਲ ਜੰਨਾ। ਓ ਮੇਰੇ ਸਹਾਬੀਓ, ਮੇਰੇ ਮਿੰਬਰ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਮੇਰੇ ਹੁਜਰੇ ਤੱਕ, ਨਬੀ ਦੇ ਹੁਜਰੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਨਬੀ ਦੇ ਮਿੰਬਰ ਤੱਕ, ਆ ਜਿਹੜੀ ਦਰਮਿਆਨ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਏ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਆ ਟੁਕੜਿਆਂ ਚੋਂ ਇੱਕ ਟੁਕੜਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਏ। ਉਮਰ ਨੂੰ ਮੌਤ ਆਈ ਏ, ਉਮਰ ਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਨਸੀਬ ਹੋਈ ਏ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਜੰਨਤ ਦੇ ਟੁਕੜੇ ਦੇ ਅੰਦਰ ਲੋਗੋ ਉਮਰ ਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਆਈ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਵੀ ਬੜੀਆਂ ਆਲਾ ਅਜ਼ਮਤਾਂ ਵਾਲੇ, ਜਿਸ ਜਗ੍ਹਾ ਅੰਦਰ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਆਈ ਹੈ ਉਹ ਜਗ੍ਹਾ ਵੀ ਬੜੀਆਂ ਅਜ਼ਮਤਾਂ ਵਾਲੀ, ਜਿਹੜੀ ਮਸਜਿਦ ਆ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ, ਉਹ ਜਿਹੜੀ ਮਸਜਿਦ ਆ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ, ਓਏ ਕੀ ਰੀਸ ਗੁਲਾਬ ਤੇ ਅੰਬਰ ਦੀ, ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ੋ, ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ੋ ਮਿਲਣ ਕਈ, ਓਏ ਉੱਥੇ ਸੀਸ ਜੁਗਾਨ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਗੁਜ਼ਰੀਆ, ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਗੁਜ਼ਰੀਆ, ਸਿੱਖਦਿਆਂ ਨੂੰ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਲੇਟ ਆਈ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਨਬੀ, ਅੱਲਾ ਲੇਟ ਆਈ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਨਬੀ, ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ, ਅੱਲਾ ਲੇਟ ਆਈ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਨਬੀ, ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ, ਅਸਹਾਬ ਸਬੀ ਤੇ ਮਾਈਆਂ ਸਬੀ, ਅਸਹਾਬ ਸਬੀ ਤੇ ਮਾਈਆਂ ਸਬੀ, ਉੱਥੇ ਮਾਰ ਖੱਪ ਜਾਨ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਗੁਜ਼ਰੀਆ, ਸਿੱਖਦਿਆਂ ਨੂੰ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਨ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਫਾਰੂਕ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਦਿਆਂਗਾ ਤੇ ਨਬੀ ਦੀ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਦਿਆਂਗਾ। ਇੱਕ ਵੇਲਾ ਇੰਜ ਦਾ ਆਇਆ, ਕੂਫੇ ਦਾ ਗਵਰਨਰ ਹਜ਼ਰਤ ਜ਼ੁਬੈਰ ਬਿਨ ਮੁਤਾਮੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੂੰ ਪੈਗਾਮ ਭੇਜਿਆ ਆਏ, ਆਂਦੇ ਨੇ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਜੀ, ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਕਾਰੀਗਰ ਬੜਾ ਏ, ਮੇਰੇ ਕੋਲ ਕਾਰੀਗਰ ਲੱਕੜੀ ਦਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਇੰਜ ਸਮਝ ਲਓ ਮੁਗਲੋ ਮੁਗਲ ਹੈ, ਮਿਸਤਰੀ ਲੱਕੜੀ ਦਾ, ਮਿਸਤਰੀ ਲੱਕੜੀ ਦਾ ਏ। ਫਰਮਾਇਆ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ, ਕਾਰੀਗਰ ਬੜਾ ਪਿਆਰਾ, ਮਿਸਤਰੀ ਬੜਾ ਪਿਆਰਾ, ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮਦੀਨੇ ਭੇਜ ਦਿਆਂ ਤੇ ਬੈਤੁਲ ਮਾਲ ਨੂੰ ਬੜਾ ਹੀ ਫਾਇਦਾ ਹੋਏਗਾ।
حضرت عمر نے لیٹر لکھیا فرمایا انہوں پیج دیو مدینے دے اندر. حضرت جبیر بن موتم رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین دے کہنتے مدینے آگیا ہے. جدو مدینے آیا حضرت عمر نو پہلی آ کے شکایت کرد ہے اے مستری پہلی آ کے شکایت کرد ہے. آندا امیر المومنین جیڑا میرا مالک جبیر ہے نا اے میرے نا بڑی زیادتی کرد ہے میرے تو ٹیکس بڑا لیند ہے. حضرت عمر فرما دے نے کڈا کو ٹیکس لیند ہے کنا کو ٹیکس لیند ہے. آندا جناب مہینے دا 100 روپیہ. حضرت عمر آدھے نے پھر زیادہ تے کوئی نہیں تینوں شکایت کرن دی ضرورت ہی نہیں. بڑا پریشان ہویا کہ امیر المومنین نے میری گل ٹھکرا دیتی ہے اپنے گھر چلا گیا. کافی دن گزرے لوگاں دسیا امیر المومنین اے چکیاں بڑیاں پیاریاں بناندا ہے چکیاں بڑیاں سونیاں بناندا. حضرت عمر آندے نے میرے کول بلا کے لے آؤ انج سامنے کھڑا ہے. حضرت عمر فرماندے نے ابو لو لو مینو ایک چکی بنا دے. ابو لو لو ایک چکی بنا دے. تے غصے وچ سی نا کہ پچھلی گل امیر المومنین نے میری مننی نہیں. آندا عمر امیر المومنین میں ایسی چکی بنا کے دیاں گا دنیا دے اندر حال چال مچ جائے گی. اے چکی ایسی بنا کے دیاں گا جی دے تذکرے مشرق تے مغرب وچ ہو جان گے. حضرت عمر اپنے ساتھیاں نو آندے نے ساتھیوں میں نو تمک اے قتل دی تمکی لا گیا ہے پریشان کر گیا ہے. ساتھی آندے نے حضرت جی نو قتل ہی کر دے ہون. حضرت عمر فرماندے نے مینو تمکی لائی آ کیڑا مینو قتل کر دیتا ہے. ایسے حلیم نے ایسے بردبار نبی دے ساتھی نے. اگلا دن آیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فجر دی نماز پڑھن واسطے مسجد نبی وچ تشریف لے آئے. اج نبی دے مسلے تے کھڑے نے اج صفا دے اندر داخل ہو کے صفا درست کر دے جا رہے نے صفا درست کر دے جا رہے نے. یارو صفا نو درست کریا کرو صفا نو ٹیڑیاں نہ کریا کرو صفا نو ونگیاں نہ کریا کرو اپنے کھڑے ہون اندر فرق نہ رکھیا کرو. اسی اپنے اندر نماز دیاں صفا اندر فرق رکھاں گے تے اللہ ساڈے دلاں اندر فرق پا دے وے گا. ذرا غور تے توجہ کریا کرو. میرے آقا فرماندے نے او جیڑا بندہ صفا نو ملا کے کھڑا ہوندا ہے قدم نہ قدم ملا کے کھڑا ہوندا ہے اللہ انہاں دے دلاں نو ملا دیندا ہے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ صبح دی نماز پڑھن واسطے نبی دے مسلے تے کھڑے نے صحابہ دیاں صفا بن چکیاں نے آبا پیچھے کھڑے نے. ابو لو لو مجوسی ہے ابو لو لو نے دو تاری دار خنجر لے لے آئے اینو زہر دی پان وی دے لئی ہے. ایتھے مورخین نے دو موقف بیان کیتے نے. پہلا موقف تے ایویں ابو لو لو مجوسی ممبر دے تھلے لکیا ہویا. دوسرا موقف ایویں خنجر لے کے اے صاف دے اندر کھڑا ہویا. جدو حضرت عمر مسلے تے کھڑے ہوئے انج نماز نیت لئی آ نماز لئی کھڑے ہو گئے نے ہاتھ بن لے نے. اے ظالم ابو لو لو نکل دا اے حضرت عمر دے خنجر مار دا اے زیر ناف خنجر مار دا اے. حضرت عمر مسلے تے ڈگ پیندے نے. یارو کیڑا مسلہ اے اے او مسلہ اے
جتھے اللہ دے نبی کلو کے امامت کروان دے رہا اے او مسلح ہے جتھے دو سال کھلو کے حضرت ابو بکر امامت کروان دے رہا اے او مسلح ہے جتھے آج حضرت فاروق بھی کھڑے نے دس سال اس مسلح تے حضرت عمر نے امامت کروائی ہے ابو لولو مجوسی نے نہ مارے آئے آنتڑیاں دے وچوں خون جاری ہے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ مسلے تے کھلو کے امامت کروان دے نے اینج ساتھی جیڑا پوچھ دے نے یارو کی بنیا ہے اینا صفا بنیاں دے اندر ہی ابو لولو خنجر مار کے نکلنا چاہندا ہے صحابہ مل کے کھڑے ہوئے نے یارو مل کے کھڑے ہون دیاں برکتاں کنیاں نے پیر نہ پیر ملان دیاں محبتاں کنیاں نے حضرت عمر نو شہید کرن والا نکلنا چاہندا ہے پر اینے کئی صحابہ نو زخمی کر دیتا ہے اینو پتہ لگا میں نکل نہیں سکدا اے خنجر دا وار اپنے پیٹ تے کر لیندا ظالم جہنم واصل ہو جاندا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو اے نبی دے مسلے تو اٹھا لیا اے گھر پہنچا دتا اے دودھ پلاندے نے تے آنتڑیاں چو نکل جاندا اے پانی پلاندے نے تے آنتڑیاں چو نکل جاندا اے لوگ مدینے دے باسی پتا کر لئی آ رہے نے ایک جوان آیا اینج حضرت عمر دا پتا کر کے چلے آئے حضرت عمر فرماندے نے اس نوجوان نو آواز مارو اس نوجوان نو آواز ماری حضرت عمر آخری گھڑیاں دے اندر نے حضرت عمر آخری شاماں تے نے اے نوجوان سامنے کھڑا اے آخرت دی فکر کنی اے حضرت عمر نو آخرت دی یاد کنی اے حضرت عمر فرماندے نے او نوجوان عرفا صوبگا اے تیری سلوار تیری چادر ٹکھنیاں تو تھلے وے اتے کر لے اللہ دا ڈر کنے تے اللہ دا خوف کنے قیامت دے دیر رب پوچھ نہ لے عمر تیرے ادوار اندر تیرے دور اندر لوگ نبی دیاں نافرمانیاں کر دے رہے تینوں پتہ ہی نہ لگا جے اینی بھی کمی کسے وچ ویکھی ہے تے ادھو ہی انہاں دس دیتی ہے فرمایا نوجوانا اللہ عرفا صوبگا اپنی سلوار اپنی چادر ٹکھنیا تو اوپر کر لے یہ دے دو فائدے نے ایک تیرا کپڑا صاف رہے گا تے ایک اللہ تینوں اجر تے ثواب عطا کرے گا اللہ اللہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کیسیاں عظمتاں والی شہادت دی موت ملی ہے اللہ دے پاک پیغمبر نے انہاں دی شہادت دی پشین گوئی ہے اپنے دور اندر ہی فرما چکے نے حضرت عمر گھر اندر نے کوئی کھادا نہیں کوئی پیتا نہیں تے اپنے بیٹے عبداللہ نو بلا لیندے نے فرمایا پتر ہو رہے ہیں فرمایا پتر جہاں ماں جی ایشا صدیقہ کول رضی اللہ تعالی عنہا فرمایا جا کے کہنا امیر المومنین نہیں کہنا جا کے آنکھیں خطاب دا بیٹا عمرے موت کشم کش اندرے اپنی ماں جی ایشا نو جا کے کہہ دے ابو جی تواڈے کولوں تواڈے حجرے دے اندر ایک قبر دی جگہ باقی ہے نبی دے حجرے دے اندر ماں جی عائشہ دے حجرے دے اندر ایک قبر دی جگہ باقی ہے تے ابو نو جا جا کے ماں جی عائشہ صدیقہ نو کہہ دے ابو جی تواڈے کولوں قبر دی جگہ منگ دے نے اللہ قبر بھی مل دیئے تے نصیبانہ کفن بھی مل دیئے تے
قبر بھی نصیبہ نہ تے کفن بھی نصیبہ نہ. حضرت عمر فرماندے نے بیٹا جانا. بیٹے جا دروازہ کھڑکایا دروازہ کھولیا. ماں جی عائشہ نو پتا لگا تے زارو کے تار رو رہی ہیں. عبداللہ فرماندے نے اما جان مینو میرے باپ عمر نے بھیجے آئے تے خطاب دے بیٹے عمر نے بھیجے آئے. اللہ تواڈے کولو نبی دے نال تھوڑی جی قبر دی جگہ منگدے نے. اللہ ماں جی عائشہ بھی اپنے تے کیتے احسان بھلیاں نہیں ہون. دنیا دے بندہ اصلی نسل دا ہوویں کسے دا کیتا احسان کدے نہیں بھلیا کردا. کیڑا احسان ہے اما جی عائشہ صدیقہ تے تو مت لگی ہے. اللہ دے نبی نے حضرت علی نو بلایا. علی کی کرنا چاہیدا ہے؟ علی نے بھی وکھرا جیا جواب دتا رضی اللہ تعالی عنہ. میرے آقا نے حضرت عمر نو بلایا. عمر عائشہ دے بارے مدینے دے اندر آ افواواں پھیلیاں نے. کی کرنا چاہیدا ہے؟ عمر میں تیری عصمت تو صدقے جاواں. عائشہ نو عائشہ تے عمر نے احسان کیتا ہے. عائشہ احسان بھلیاں نہیں زندگی پر یاد رکھے آئے. میرے آقا فرماندے نے عمر عائشہ دے بارے کی خیال ہے؟ حضرت عمر فرماندے نے سونے نبیا پہلی گل تے ایویں اے فرماؤ نا تسی عائشہ نن کا اپنی مرضی نہ کیتا کہ عرش والے دی مرضی نال کیتا ہے. فرمایا عمر عائشہ نہ نکاح میں کیتا ہے تے رب دی مرضی نہ کیتا ہے. تے حضرت عمر مشکرا پیندے نے. حضرت عمر فرماندے نے سونیا پھر انج دیاں گلاں کیوں کردے ہو؟ جے عائشہ دا نکاح رب دی مرضی نہ ہویا تے پھر یاد رکھیا جے اللہ جل جلال اپنے نبی دے گھر نہ شکری بیوی کدے پسند نہیں کردے. اللہ دی مرضی نہ نکاح ہویا. حضرت عمر فرماندے ہون گے سبحان کا حاضا بہتان عظیم. آقا سونے نرا بہتان بڑا جھوٹ ہے. عبداللہ جدو ماں جی عائشہ کول گئے ہون گے آندے نے اما جی ابو قبر دی جگہ منگ دے نے. ماں جی عائشہ رو پیاں نالے آندیاں نے پتر عبداللہ اے بیٹا عبداللہ اے جگہ جیڑی نبی دے نال اپنے باپ ابو بکر دے نال میں اپنے واسطے رکھی سی اے جگہ میں اپنے واسطے رکھی سی پر پتر تو سنیا لے کے آ گیا میں اپ عمر تے اشار کر دیتا ہے تے قربانی کر دیتی. اللہ اللہ اپنے باپ نو جا کے خوشخبری دے دیو. اپنے باپ نو جا کے خوشخبری دے دیو کہ ماں جی عائشہ نے توانو نبی دے نال جگہ دے دیتی ہے. حضرت عبداللہ خوش ہوندے گیا تے کان وچ جا کے آندے نے ابو جی ماں جی عائشہ نے قبر دی جگہ دے دیتی ہے. تے ہولی دے نے آندے نے پتر جدو میری روح پرواز کر جائے ساڑھے بائی لاکھ مربع میل دا حکمران ساڑھے بائی لاکھ مربع میل دا حکمران لوگوں گلہ کیویں دیاں کردائے. آندھا پتر عبداللہ زندیاں نو زندیاں دا بڑا حیا ہوندائے زندیاں نو زندیاں دیاں بڑیاں شرما ہوندیاں نے. اے بیٹا عبداللہ جدو میری روح پرواز کر جائے تے میری میت اٹھا لیا دے میری میت لے جا کے ماں جی عائشہ دے دروازے تے رکھ دے آ دے.
میری میت لجا کے ماں جی ایشا دے دروازے تے رکھ دے آ دے تے پتر ایک واری ہور پوچھ لئی جے ماں جی مینوں ویکھ کے میری میت نو ویکھ کے چار پائی نو ویکھ کے جے ماں جی اجازت تواڈی دے دےوے تے نبی دے قدماں وچ دفنا دے آ دے جے ماں جی ایشا اجازت نہ دےوے تے امیر المومنین عمر نو عام مسلماناں دے قبرستان وچ دفنا دے آ دے اللہ اللہ حضرت عمر دنیا تو چلے گیا روح پرواز کر گئی چار پائی اٹھا لئیے پتر عبداللہ نے چار پائی اٹھا لئیے ماں جی عائشہ تے دروازے تے جا کے رکھ دیتی ہے تے دروازے تے دستک دے دیتی ہے ماں جی تو پوچھیا جاندا ماں جی دیاں اکھاں سون پادوں دے میتراں وسدیاں نے فرماندیاں نے پتر عبداللہ میں تینوں ایک واری جیوں کہہ دیتا ہے جیڑی گالو نہ زبان جو ایک واری کہہ دیتی ہے پھر بدل سکدی ماں جی فرماندیاں نے پتر میں تینوں ایک واری کہہ دیتا جاؤ نبی دے حجرے وچ انہاں نو دفن کر لو اللہ سول جلال دی قسم حضرت عمر اج آمینہ دے لال دے نال لیٹے نے میرے آقا لیٹے نے ایک پاسے ابو بکر لیٹے آئے ایک پاسے نبی دے عمر لیٹے آئے رب نے جوڑیاں جوڑیاں کیسیاں سونیاں جوڑیاں دنیا تے رہ تے نبی دے نال رہ اج قبر وچ نے تے نبی دے نال نے کل قبراں چ اٹھائے جان گے تے نبی دے نال ہون گے حشر وال جان گے تے نبی دے نال ہون گے حوضِ کوثر تے جان گے تے نبی دے نال ہون گے اللہ نے عظمتاں کیسیاں عطا فرمائیاں اے کل جنت وچ وی جان گے تے نبی دے نال ہی ہون گے شاگردی جنہاں نے پیارے دی کیتی یارو کیسے عظیم لوگ گزر گئے نے اینی نبی دی محبت اینی نبی دی رفاقت شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے دے بیتی نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی حضرت سفر دے اغاراں دے ساتھی لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او راتاں دے ساتھی ہاراں دے ساتھی او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی نبی دے صحابہ نبی دے صحابہ نو جو مندا سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی ولا تقولو لمیو قتالو فی سبیل اللہ اموات بل احیاؤن ولکن لا تشعرون وقت کافی ہو گیا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین آخرت حسنت وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللهم اشف مرضانا ومرض المسلمین اللہ اپنی رحمت نال بیماراں صحت کاملہ عطا فرما
اللہ جڑے پریشان نے مولا اپنی رحمت دے نال انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ ساڈے سارے دے گناہاں نوں معاف فرما اللہ ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما اللہ ساڈے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ ساڈے دلاں دے نیک ارادے پورے فرما اللہ جڑے بے اولاد نے انہاں نوں نیک نوینہ اولاد عطا فرما اللہ جڑے فوت ہو گئے کروٹ کروٹ جنت عطا فرما اللہ کل قیامت دے دے نبی دے ہتھوں دے کوثر دا جام نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ واصحابہ اجمعین.